مقدمے میں دکاندار بالاچ بلوچ ولد مولا بخش کو سی ٹی ڈی کے جانب سے جعلی مقابلے میں قتل کرنے، سی ٹی ڈی کے ذمہ داروں کے خلاف اور ایف I R درج نہ کرانے پر تربت شہر کے مرکزی چوک پر آج دوسرے روز بھی دھرنا جاری ہے۔ لواحقین کی رہنمائی، حق دو تحریک بلوچستان اور بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی اور سول سوسائٹی کے رہنما نے کی۔ اس موقع پر سیاسی رہنماؤں اور بالاچ بلوچ کی فیملی کی جانب سے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ بالاچ استیں 29 اکتوبر ءَ شپ ءِ 1 بجہ لوگ ءَ چہ آوار جنگ بوتا۔ و فورس چیزے و دبونکا بوتگاں، چیزے پولیس ڈریس ءَ بوتگاں، ما ہمے جج کتا کہ سی ٹی ڈی ایں۔ و پدا 20 ءَ استیں آیاں یک ایف آئی آرے کتا سی ٹی ڈی ءَ بالاچ ءِ خلاف ءَ کہ آئی ءَ را بارودی مواد گون بوتا۔ آرتا استیں 21 تاریخ ءَ کورٹ ءَ پیش کتا۔ کورٹ ءَ چہ 10 روچ ءَ آئی ءَ استیں جوڈیشل ریمانڈ لوٹتا سی ٹی ڈی ءَ۔ ما مطمئن بوتگاں کہ عدالت ءِ ہرچی کارروائی مارا سر و چم ایں۔ مئے گونڈو ءَ تحقیقات کن، جست کن، ہرچی آئی ءِ جرم ایں، آئی جرم ءِ آئی ءَ سزایا بداں۔ مئے مطالبہ ہمیش ایں کہ مئے صوبگین ما یک لاشے زرتا ادا نشتگاں، مئے کرا یک مردمے نہ، شما چیا نشتگ، یک پسے لاشے نہ، یک انسانی لاشے۔ مئے استیں مطالبہ پورا بکن، مارا استیں انصاف بداں۔ نے کہ یکیں ہفتگے مارا مطلب ہپت لاش، ژانگولے لاش بوتگاں کہ ہپت لاش ہمارا دست کپتگاں مرچی۔ الگ الگ ایریا آنی بوتگاں و ہما مردماں کہ گار و بیگواہ کنگ بوتگاں، جیسے کہ بالاچ گوستگیں اکتوبر ماہ 29 تاریخ ءَ گار و بیگواہ کنگ بی و مرچی لاش دور دیگ بی و ہمے گوشگ بی کہ مطلب میڈیا جنگ بوتگاں، جنگ جنگ بوتگاں۔ ادا چہ ما زانیں کہ مطلب ریاست نوکی پالیسی ہے کہ بلوچ ءِ کشت و کوش ءِ توکا شدت آرگ ءَ۔ کہ اے واجہ کہ میت ایریں شہید بالاچی، اے آرگ بوتا عدالت ءَ 21 تاریخ ءَ پیش کنگ بوتا جج ءِ دیما۔ پدا ایشی ءَ 29 تاریخ ءَ غالباً دوبارہ پیشی بوتا، اے ریمانڈ ءَ سی ٹی ڈی والیانی کرا بوتا۔ چیا چہ باوجود فیک انکاؤنٹر ءَ جنگ بی کہ گوما مقابلہ ءَ جنگ بوتا، انتہائی شرم مقامے۔ و اے ویل کہ روچے یک دمگی ءَ بوگاں، برے تجابان ءَ، برے ہوشاب ءَ، مرچی پسنی ءَ بوتا، باندا کیچ ءَ بیت۔ اے مزید حالاتاں خرابی ءِ نیمگا براں۔ انہوں نے کہا کہ گزشتہ روز سے دھرنے پر بیٹھے ہیں، لیکن حکومت کی جانب سے کسی نے رابطہ نہیں کیا، اسی لیے حکومتی سرد مہری کے سبب دھرنے کو ڈی بلوچ کے مقام پر شفٹ کریں گے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔